الحمد لله الذي وحده والصلاة والسلام على من لا نبي بعده. قال جل وعلا: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ذلك الفضل من الله وكفى بالله عليما. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أرنا حق حقا وارزقنا اتباعه وأرنا باطل باطلا وارزقنا اجتنابه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. آمين يا رب العالمين. Muhterem Braderan, Esselamu Aleyküm ve Rahmetullahi ve Berekatuhu. Rabbi Pak sunçu karam tı setha şükür ki tim yutayız ki hino brasvaro pat az bey yutay jama gasun tawfiq. Çünkü misir sabışın valid muhterem tibiyatın thik ya nata asan tim amit timin gusun vajah patim ki brasvar nayin asal atla bakşnak valid muhterem şifayi kramı yata ajla ta asani bakin mariz insan. Amin. Nakar tohibit kenyi Sure An-Nisa'ç kunu etimti yazı kun sattimti sattim ayet tilavat. Ya ayet kerim maç bade maşhur es bu başpan pır bozan. Magar Kur'an-ı Fakıç ak haysiyet izan tu otta bir farma manşu sallallahu aleyhi ve sellem la tan qadi acaibu amik acaib için khatam gasan ki tuy pöyretem khabar kut açı Kur'an tuy pöyretem laş çelaydı tuy pöyretem khabar kutat پچھلیٹ کتے تو ختم خبر کچھ تفاسیر تے پڑھتو مگر تو ہی باسے ہر لائٹ کہ بوشوس کتے نو پر یہ چھے میں قران پاک کو کک زندہ بوز کہ آپ کبھی بھی بور ری فیل کرتے کہ اس کے امام صاحب شو اس پران یا اپن بزاد خود اس پران چلو اس میں فرض یہ صدا رکھت سورہ فاتحہ چھس پران یہ پران مگر اچھا زاں امام صاحب زمو تے سز گئی بور زے یہ چھ قران پاک کو یہ سنن اگر تات برعکس تات برعکس جو سوی امام صاحب خطب شو دیوان تو سو خطب کری پانو ریپیٹ دیمی جمعہ سا ایسا امام صاحب یہ جو بوز موت مگر قرآن پاک چا آیت شنو اک بدترین مسلمان تی دمان کی گئی وز ریپیٹ یہ گیسے سانون شنو نیور چو قرآن پاک اس ایسا دو موتی ایسا شن ایسا ستھائی چوانی بوزان بوزان نعوذ باللہ نا تا دنیا ہو عظیم ترین لٹریچر تی وشو تی سوستن انگریز زبان میں شیکسپیئر سن سوستن اگر اس علامہ اقبال رحمہ اللہ تیز تے پارو بے بڑ بڑ سکالر اکلیٹ پارو دایلیٹ پارو تے یاش میں پرمس تھو بات تا جو سو اساں پر لائبریری میں خبر کر مگر قران پاک کے ساتھ الحمدللہ ایسی صورت نہیں ایسا حالت نہیں ہے لا تنقد عجائب انک عجائب شنو زنگ ختم گسان تو پر تو خبر کس لیٹ کہنت کے نیر تو نو تو پر تو خبر کس لیٹ تو ای باسک کہ قران پاک سوزن نئی ایڈریس کرا بعض اوقات چھو آسان یہ حقیقت واللہ یہ پوز کہ ایلے انسان بعض اوقات چھو آسان دل پھٹت تم شباب پاک اس میں آسان رجوع کرمت پت اگر سو کو تمس کے زبان علماء سو کھلاو قران تا چھو یہ وجہ اگر تمس قران سمجھ ایسی مان واللہ بس تمس قران پاک مچ مسجد کت کرم مچ مسجد کھال دیما اکثر اوقات چھو گسان ہاں اس کی آنکھ سے اوجل ہو جائے تو الگ بات ہے کہ سو قران پاک پڑھا سو گا سودی نیرت کھڑ کرت سو چھ الگ کت مگر لازم من نیر تمس انشاءاللہ کانت کا حل اگر یقینن سو آسے دل قران پاک پڑھا برحال یہ قران پاک چھ سو آیت چھ یت متعلق چھ یوزن امام واحدی رحمہ اللہ بیان چھ کران یز یم کس شان نزول اس متعلق تم فرماوان واللہ بس سران نسا کو وچ واری شان نزول مگر تقریبا چھ تم سیم حیران چھس بہ گسان کہ اس تہ مسلمان مگر اس کتھ وادی مس چھ تو صحابہ کتھ وادی مس چھ اس مت نحن فی واد و هم فی واد تم چھ ایکس کتھ تان سو یاد دپو سانی زبان مز نہ پاگل پنتی ہنتس وادی از مز اس مت اش خبر کتھ خوش خوش فہمی ہند وادی مز ثوبان اوسک صحابی رضی اللہ تعالی عنہ مولا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تو تی مولا ایسی وچھان یشن ہو یہ مولا کیا تے چھ الگ مطلب ایگزس ایگس لفظ اس ایگس ورڈ اس کنا بارے مطلب تے اس تے چھ مولا او مطلب کت کیا چھ لوک نیوان مطلب سوچ الگ کت مولا او مطلب چھ تے دوست بس مزید نہیں بکی
سو پشت پناہ نہ کیا سو باقی سو ولی وغیرہ یوزن پانے چک نمت سو ترائی باز دوز میں نہیں کیا حبیب دوز نہیں تو سو چھیشی کتا یہ دا چھو مولا مطلب آزاد کردہ غلام آزاد کردہ غلام حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ پیچس نبی صلی اللہ علیہ وسلم انہوں نے آزاد کردہ غلام یم آئی اکلی پیچس نبی صلی اللہ علیہ وسلم بسر دمان واللہ حقیقتا دلن ویتی پہ میں آیا تھا بغوز بڑھ رکت گئی متعالی خدا حسبت کہ تم کت وادی مس تو اس کت وادی مس تم کپیرے سفر کران تو اس کت سفر کران تم چھو آسان بڑھ تم چھو تیچس نبی صلی اللہ علیہ وسلم اکلی حالت چھو آسان خراب ام چھو آسان بڑھ یعنی دکھ چھو آسان پشمان زن پنی جسم مبارک پر تین بڑھ ٹینشن چھو آسان حضرت علیہ السلام چھو من پرسان صوبان صوبان صواب شنو صوبان کیا صوبان کو سامپ صرف یا صوبان کیا وہ دلیل سکیا پریشنی چھو سکیا بچ تل باسان شنو فیسز انڈکس اپائنٹ سکیا پرابلم چھو سکیا کہ میں مسئلہ سکیا شو ٹینشن تو عرض کران یا رسول اللہ صلی اللہ میں نے شنو تکلیف کی مشتیق ایم فٹ مگر کھلی چھو میں اخ چیز چوبان اخ چیز شم چوبان سو شم تکلیف دیوان سو شم تکلیف دیوان کہ بنا سوچتے ہیں کان تمہیں غیر موجودگی چھوستے ہیں کان برداشت کرت میں چھو تو ایسی تیوتا محبت کہ بچھوس نے ہکان تمہیں غیر موجودگی برداشت کرت کیا میں چھو تو ایسی بچھوس قلیل صبر تو ہے متعلق بچھوس قلیل صبر بہا کان چھوستے زیادہ صبر کرت کیا اس لئے زیادہ کوشش کران تمہیں سے پریزنس مز روزنس مگر میں اس وہ تھا تھا خیال رات پہ ہم آخرت یاد آخرت اس مز پیوم یاد لازمان ایسی تھی تھلین درجن پر جانت اس مز اگر لئن ادخلت الجنہ اگر بھی جانت اس مز دیکھل آس کرنے بکات وشو دیتے السلام علیکم السلام لگئی تھی انداز کیا چھ فرمان صوبان رضی اللہ تعالیٰ اگر بھی جانت اس مز دیکھل آس کرنے بکات وشو دیتے بکات اسے تو کہتے آس باس غلامن ہنس طبقس مز عام تو تو ایسی نبی رسول ہنس طبقس مز بکات سمکو تو وَإِن لَمْ اُدْخِل وَاگر نبی جانت اس مز داخل آس کرنے یعنی خاکا مدہم جہنم اس مز آس داخل کرنے تیلے وشو انو بودھے تو ایتی بگیا کر اللہی کریم تی تھوڑا ایتیم نا پکچر مز تو شو یعنی یم چھتا دبان جنت تو ہے ما لا عیل رات وما لا اذن سمعت وما لا خطر على قلب بشر تیتے میر فارو سوستم سو شو جانت اس مز تیم نیامت نا شو کنی سے اش وش مز نا شو کنی کانن تیمن متعلق بوز بوتی نا شو وہم و گمان اس مز تیمن متعلق بوت بوتا مگر تیتے تیشو صوبان فرماوان سور یک طرف نگسی تو اس نظر آسن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر نمو تو یہ پوچھو بکیا کر اللہ اکبر یہ پوچھو تیز ہم جنت کے لئے تڑپ رہے ہیں اور وہ نبی کی دیدار کے لئے تڑپ رہے ہیں صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر نمو تو جنت اس میں سوچو بکیا کر میں کیا کر حضرت علیہ السلام شکوان یہ کیا یار بکیا دا پیمیس تمہیں جواب جوان فنزلت حیزہ الآیہ یہ قرآن پاک کی آیت نازل گسان فکر میں اہم یعنی پیارے بندہ میرے پیارے بندے آپ فکر نہ کیجئے آپ کو میں ویسے ہی اسی حالت میں رکھوں گا جس حالت میں آپ ادھر تھے سو کر بھی انشاءاللہ بیان اچھوان بیاخت یہ بیان کرنا یوزن اکھ واقعہ چھوان انس کے صحابی چھوان جان دل تیم تو شیطو اچھس نبی اسی یہی سیم کاف بیان کرنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایس کرنے تو شو ایس خطر کھلی دنیا اس مز کیا آپ ہمارے لئے سریم دنیا میں ہے آخر تا سوز مشفوظ نہیں ہے اس کے مشفوظ نہیں آپ کہاں ہوں گے ہم کہاں ہوں گے فحزینو تیمان چو گم گسا تیمان چو ایم چیزو گم گسا تیشو آمد روایت اسمس فحزینن نبی صلی اللہ علیہ وسلم اسا توٹ نبی چو اس نے کم محبت تیمان کران کیا تیم تی گئی گم زدہ بکیا دا پیما کیا کر باس کتا ہے نمان سن کتا ہے ات پشی وہی نازل گسا یہ چو آمد تک تی ترہیم چو آمد تک صحاب اسم تلک صحابی اسم تلک سیم ہوئے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ بکیا کرتا تھی بچو سے تھی آسان بچو سے نہیں کوشر پوٹ تو ہی وشی زندہ روز ہے بکیا کرتا تھی اگر بھی جانت اس پس دیکھ لاز کرنے پاتھ بکیت گیت وش ہوتی تو ہی کہتی اس بکیت آس حضرت علیہ السلام کی جواب نہیں مانتے بس پچھ یہ آیت نازل گسا تم سب لیکن آمد تھی کہ یہ ٹوٹ نبی یعنی دنیا تشریف نمان تم شن نیچو یوان خبر دینے ایم یعنی والد محترمہ ٹوٹ نبی حضر آوی ہمی دنیا صلی اللہ علیہ وسلم سوش دعا کرا یشو آمد رضا تیشو امام واحدی کران اسباب نزول نزول قرآن اس میں اسباب نزول سوچ بڑا فیمس کتاب تھی تا چھ تقریبا سیری بڑ بڑ پرین مفسر تات کوٹ کرا لازمان چاہے سو امام کرتی بھی ایسا امام رازی ایسا امام زمکشی ایسا کانتی ایسا
تو تمشي اچھا تو تم نیوا بہ سوتا وقت دعا کرن اے میں خدایا دعا وشو کیا شو خدا خدایا مگر عرض کی سانی سوسائٹی متعلق چھن پاگل وہ دیوانے ہے خدا کی قسم سو چھ دعا کرن اے میں خدایا نچھن این مجھے اندھا کر دیجی بگس من اس کی پتہ کیسی شکل بچن صرف تیز میں تے جنت اس مس گاش کی بوشن پانو نبی پانے من چشم سرس اللہ اکبر حقیقت چھ روایت مز امس کی تمس گو تی انر تت امیڈیٹلی تے ماشا ود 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 کیفیت تم چھ اشن گاش کے سنت دار پچھ تے تالت من بنا درال اچ امام رازی فرمان رحمہ اللہ تم فرمان کی یم سارے روایت جمع کرت اشن من لا نون کر اشن انکار کران من روایت یم سارے یہ صحت کو ہیکو نہیں انکار کرتے کہ البت اخ چیز ہسا چھ اسہ یاد تھاون کہ یوتا تان سبب نزول ان تعلق چھ سبب نزول یم زن اسباب نزول یعنی قران پاک کیا اس گو نزل اخ چھ آسان وجہ اخ یہ چھ آسان قول المحققون لا ننکر صحت ہذه الروایات محقق علماء چھ فرماون اس یمن روایت ان صحت دن انکار کران کہ اخ تش روایت بہ اخ تش روایت تری چھ البت الا ان سبب نزول الايه يجب ان يكون شيئا اعظم من ذلك سوى يي كي يمي خطر اصل قران پاک نازل گو سو گس اک بدلی سبب اس سو شون کنفائن یمن واقعاتن خطر کی پتم فرماون اچھا وهو البعث على الطاعه والترغيب في قران پاک چلت ایت اس نازل گسان خصوصی طور یت ایت پس منظر اس یش گمس فیم خطر کی سودی اسے تحریک کہ اس کرو اللہ تعالی سز آیا آت اطاعت تو چیز نبی سنز اطاعت اس کی ترغیب کے لیے تو آتما سے ساری مکلف یوار یہ شنو کھلی حضرت صحابانس خطر کیا یہ شنو ہمان صحابین خطر کھلی کیا بلکہ آتما چھے اگر چھے آیت گئی نازل تینیس پاس منظر اس پاس مگر آیت چھے اوپن تو یہ چھے میں خطر تھی اوپن تو انہی خطر تھی اوپن اس تحقہ کوئی درج حاصل کرت اگر تم کنڈیشن پور کریم زن اس قرآن پاک چھ آیت مز اچھا بہرحال گئی گئی اکھ کت دیم کت چھ آت مز سدب مگر پات یہ کرب ہندی تو آت کن اشار امام قرطبی رحمہ اللہ تک چھ انسان پریشان گسان یہ علماء کپور کپور چھ واتا ایمن کتن توجہ چھس باسا اکثر پنن سانی کران عرض مہربانی کریت اگر تو کان جہل کی نہیں کہ سو لڑائی گور سو گئی سو ماڈرنسٹ یوسا اسے یوزن مجدد اس یعنی یوزن نئی نئی کتھ اس تو دینس مز دپان جو ازن ٹویٹر میں فرمو سوسم کہ اخر زمانہ سمجھ دجالون کذابون اپزیر یمزن فریبی آسن تیم آسن دپن تو تیم کتھ یمزن تو جو آباو اجدادو بوزمت آسن کی نئی نئی کتھ نئی نئی کتھ مس چھ زنانی نس پردس مس کی نو پرابلم وائن اٹس ناٹ خمر یہ چھ حرام کی چھ نئی کتھ دپن ٹویٹر میں فرمو ریش انہیں شنو سنت کی یہ آداب میں سے ہے رکھنے کی ضرورت نہیں اچھا اکس خاندرس مز گسے آسن زگافہ گسن منمم آسن ولی گسے زنائن جل آسن ضروری انہیں شنو ضروری ہے مطلب کوئی بھی لڑکا اور لڑکی آ سکتا ہے آپ ان کو پکڑو گے وہ بولے گے شاورت بھی موقع اٹھانے وہ اپنی گواہی دے رہے چل یہ مجھے نئی نئی کت اچھا جو ایسا بولے گا اگر چس پتہ دجال آئیستے مزاہ خود کیا مگر میون نبی فرمان صلی اللہ علیہ وسلم سپریٹ چھوئے دیسو کی صحیح دیس کہ اگر تو ایک آن نیدی کتھا سن دین اسمز دپن دین اسمز دین اسمز اسلافن سلفن تی خلفن خلاف کان کتھا دپن تیمن برعکس کان کتھا دپن فا ایاکم و ایاہم تیم ایسو پانس دور تھوان تی تیمن نشو ایسو دور روزن مشنا کان کتھا دپن اس کیا پروائی شو اے بی سی سن اس کیا مستش اس بوزر تین ناو کیا شو میں کیا زوری پبلش تیمن دین تین ناوین تیمس حضرت سن اگر اس آسا ویڈیو تو آڈیو بوزر اس کیا پرابلم شو سننے میں کیا حرج ہے میون نبی فرمان صلی اللہ علیہ وسلم ایاکم و ایاہم تم تھو پانس نش دور تو تم نش روز دور لن یدلوکم او یفتنوکم او یفتنوکم یتنا تم تھو گمراہ کرن یا تو کنی فتنس مز مبتلا کرن او کما قال علیہ الصلوۃ والسلام بو بوز آرام سا اکلے لب رب طلب کرے مس کاؤنٹر مگر خدا کی قسم تم چھ یتا چرب زبان آسان یوزا چھ آسان تم تلس مے جادوئی زبان کہ وہ اپ کو کور کر لیں گے تریم سوری میں لیکچر آ سکتے تم سن گیت گاوا کیا کہ آپ نے نبی کی صلی اللہ علیہ وسلم کی یہ نسخے پہ آپ نے عمل نہیں کیا توری دوری تمہیں نش دور سو تو ہم پانے سے دور یہ چھ اکھ کتھ یہ ویسے یہ پٹ کتھ کہ امام یہ چھ ساری روایات چھ صحیح آسان مگر کتھ چھ یہ کہ یہ چھ جنرل سارنی خطر ہر ایک اس میں شمولیت کر سکتا ہے کہ بیٚیہِ دوٚیِم کتھ
yamma şu ölüm insanı katkar. Ulama şu tim katkara insan şu hayran gelsen. İmam Kurtubi farman panis tafsir marikatul ara tafsir asmus. Ki yemi ayet tal şu sabit gelsen. Ebu Bakr Siddiq radiyallahu ta'ala anhunis khilafat. Tim şu yemi ayet tal rata. Yusuf pör. Kun sattim ayet. İşte aşına nakazlar, askerler çıpar mı zastani? Başpan pek bu oti bozan. Mağar az pör be bu gus kıran, mesh first time pör mü? İmam Kurtubi şu yemi ayet mız karan. Hazreti Ebu Bakr Siddiq siz khilafat pörü. Ki onka khalifa hona lazım ta meri nebi ke baad. Sallallahu aleyhi ve sellem. Beral su dabbı bakar arzu. Allah Teala farmaman. وَمَنْ يُتِعِ اللّٰهَ وَالرَّسُولِ Yem tohimaz itaat kır Allah Teala siz de Resul siz. Sallallahu aleyhi ve sellem. فَاُولَٰئِكَ Tim rozan. مَعَ الَّذ۪ينَ اَنْعَمَ اللّٰهِ Tihizi ma'iyyeti manz. Yemin pet Allah Teala'nın panun inam çukurumut. Bir kat şu yatmur. İmam Kurtubi farmaman rahimallah. Tim farmaman. Yahasa çi ye ayet şerah. İyyâke na'budu ve iyyâke nestaîn. Tabii işte ki ihdina sıratal mustakîm sıratal lezîne en'amte aleyhim. Ye us ayet ki şerah hai. Tabii işte şeyiz mangan Allah Teala aysa hafti hiz vat yemen perse in'am kurut. Ye de şu Allah Teala farmaman wo kon hai jin par maine in'am kiya hai. Apna ulaikum fa ulaikum ma'al lezîne en'am Allah. Agar tu agar vaqiatan tu aimas paz itaat karika Allah te tehtis rasul sallallahu aleyhi ve sellem wo kin ke saath hoga kıyamet ke din yemen pet Allah Teala in'am kormut. Patçusu Allah Teala farmawan kam minen nabiyyin nabiyan sit ve siddiqin siddiqan sit ve şuhada şuhadan sit ve salihin ve salihin sit ve hasuna ulaika rafika. Kya tot rafik, kya tot sahib, te kya lin yani badna su narm sathi aise tund su rabi pak. Kya hi naram saati hoga unka Allahu akbar, kya hi rafiq hoga ila rafiq al aala. Usne tote me farmaya ultimo intikal karun ke baad ila rafiq al aala sah Allah taala shu rafiq aala sari khud naram ko saati, kya hi naram ko saati hoga unka Allah. Second samjhte behral ye ta chu aqat wuchin ki Allah taala shu lafz itaat karan yim shu zitarum qurani pak asmus istemal gazm istilah igasi ya taun ab de ittiba da gay itaat. Bir de mutlaka example sitar bu fikri. İtaat kaç çıda pat, ittiba kaç çıda pat. Bu anda bu lafzı itar cüm. Basically, ittiba çıda pat, kınısının nakşu kadıbın pek pakon. Ne uşkan pakan, kün teri kuşa mispat pat pakan. Lazım neyi mecbur. Magar ne puş pakan, bu pokusa mispat pat, açıda pat ittiba. İtaat gayi, suçme hukum duman ya, pakma pat pat. Mujhe lazımın çalna hai vayse. Yi gayi itaat. İttiba ko ak sahabiya vaat lete. Lakut os. Firma basa os lakut. Pannes valide muhtaram asa çağam. Kim birba basa sukuma zayin asmas. Na afşun be herhal sahabi sun yad kyan. Aşuna taavan aşu sori. Likhat parat. Be yad pat gumuta aşu kasani. Aşu memori power mokli es. So gai full. Tim firma on basa as. Tehtis nebi sin basa os lakut. Ne uş puun nebi sallistam. Tim yenis valide muhtaram istemisti. Temiz pemiz mürinu bu atas pek nazar pehtes nebiye sinis. Temiz temiz ha yetat gardın darmiyan. Ya sahi ahadis armas. Gardın şanın don darmiyan centras. Ne pey nazar me kurtumu dutat boz. Yus timu valide muhtama boz dutat. Tatat vuşu lafız kaç. Ne hasa vuştu vuş nebi yat hal timaz. Tuman os tuval bu batan yalay. Kemiz yun. Kemiz yun batan os yalay. Tam patu khudayi sun kasam. Yus baç. Pat gu khabar kuda bod. Mena şunu ye batan za bandu kurmut. Kabhi nahi. Halanki yama jo tilatri hukum. Ye ittiba hai. Yun nabi pok tem vush menis nabi sin hayat sallallahu alaihi wasallam. Mere nabi ne hukum nahi diya karne ka. Magar unhon aapne dekha unko ye karte hue. Aapko acha laga aap unke piche piche chale. Ye ittiba hai. Qul in kuntum tuhibbun Allah fattabi'uni. Tait kes farmo Allah taala men ittiba kariu. Itaat ne kiya? Itaat aapko laziman karni hai. Mere nebi ne farmaya namaz padho swachho parin zarur zakat diyo swach din haj karyo swach karun dhokha bazi se pare raho wo to rehna hi rehna hai sood khori ko laat maro o shu kar rahe karan swachani ittiba swakya cha itaat yas tawai farmuna Allah taala han qul in kuntum tuhibun Allah fa atiuni kya fa tabiuni ha shu ta karun
وۄنۍ اگر یژھان چھُو اللہ تعالیٰ تھٲیِو تُہۍ محبوٗب تُہۍ تھٲیِو میٲنِس محبوٗب سٕنٛز عملہٕ تھٲیِو تُہۍ محبوٗب تُم میانے محبوٗب کے اعمال سے محبت کرو گے میں تُم کو خود محبوٗب رکھوں گا تیٚٹھِس نبی صلی اللہ علیہ وسلم تُہۍ روٗزِو یِتھ کٔنۍ صحابہٕ ٲسۍ نا تِم ٲسۍ تِہُنٛد یُس زَن بُخاری منٛز چھُ عُروا بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ تِم وَنے پَتہٕ مُسلمان تِم سوٗزِ یہِ حظ یہِ یُتھُے ٹرٛیٖٹی آف حُدیبِیہ گٔے تَمہِ برونٛہہ کُفار قبیلہٕ بنی ثقیٖفُک سُہ آو کَتھ کَرنہِ تہٕ سُہ چھُ پانہٕ دَپان بہٕ ہَسا گوٚژھ حٲران بہٕ چھُس بَڑٮ۪ن بَڑٮ۪ن بادشاہَن ہِنٛدٮ۪ن دربارَن منٛز گوٚمُت مگر خۄداے سُنٛد قسم یہِ زَن محمد سُہ اوس یہِ لفظ یِوان محمد صلی اللہ علیہ وسلمَس تٔمۍ سٕنٛدۍ صاحب درجہِ چھِ دِوان احترام چھِ دِوان عزت چھِ دِوان مےٚ نہ وٕچھ نہٕ قیصر کِسرَس تہِ عزت دِوان یہِ ٹوٹھ نبی حظ چھُ پَنُن لابہِ مُبارک ترٛاوان یِم چھِ اَتھٕ داران تَتھ یارب یہِ چھُنہٕ وۄنۍ کہِ وۄنۍ دٔپِو ییٚتہِ آسہِ کانٛہہ بوٚڑ بُزرگ تہٕ بوٚڑ عٲلِم تہٕ بوٚڑ پیٖری بیترِ تہٕ سُہ ترٛایہِ تھوٚکھ تہٕ بہٕ مَتھَس نو نو ہے میانے نبی کی شانتی مخصوٗص اُن کے ساتھ تھا میٲنِس نبی سُنٛد اچھا محمد صلی اللہ علیہ وسلم سُہ آب چھُ بَچان وُزوَس تِم حظ چھِ جنٛگہٕ جنٛگ کَران کہِ أسۍ رَٹٲو یہِ تبُر رُکوٗ تہٕ تبُر رُک تھا لازِمَن تِم چھِنہٕ دِوان تِہِنٛدِس ریشہِ مُبارکَس اَتھٕ لاگنہٕ کھڑے رہتے خُدا کہِ قسم اگر مےٚ دیکھا قیصر کِسرا کے ساتھ بھی ایسا ہوتا اچھا بہرحال حضرت علیہ الصلوۃ والسلامن ٲسِم شید تہِ فِدٲیی یِم صحابی ٲسۍ تہِ تہٕ کیٛاہ چھُ اَتھ ناو بہرحال یِم اوس قۄدرٔتی یہِ وٕچھِو تُہۍ یِم ٲسۍ ہر کانٛہہ چیٖز نبیَس نبی سٕنٛز کاپی کَران چھُس تہٕ جِتنا یِم کو حُبہِ شدیٖد تھا میرے نبی کا صلی اللہ علیہ وسلم سُہ چھُ یِوان کَتھ منٛز اِتباعس منٛز تَمہِ سۭتۍ چھُ پَتہٕ ییٚلہِ اِنسانَس أکِس پنٛنِس محبوٗبَس سُہ چھُ محبت آسان سُہ چھُ تٔمِس کاپی کَران سُہ چھُ یَژھان تی کَرُن یُس زَن تٔمۍ سُنٛد محبوٗب یَژھان چھُنا یہِ چھُ محبتُک لازمی نٔتیٖجہٕ یہِ نہٕ کیٚنٛہہ اَسہِ سورُے بہٕ دَپو مےٚ چھُ تۄہہِ سۭتۍ محبت مگر پٔتھۍ کِنۍ آسے پوٚٹھ ژَٹان بہٕ دَپہٕ بہٕ چھُس تۄہہِ سۭتۍ محبت مگر پٔتھۍ کِنۍ آسے غٲبت کَران بہٕ دَپہٕ بہٕ چھُس تۄہہِ سۭتۍ محبت مگر پٔتھۍ کِنۍ سۭتۍ چھِ دھوکہٕ دِوان وۄنۍ محبت تہٕ یِم مُنافِقت ہے چھِ حظ کِنہٕ نہ وۄنۍ مُنافِقت ہے محبتُک تقاضہٕ چھُ یہِ کہِ مُجے آپ سے محبت ہے تو مےٚ آپ کی اِتباع کَرتا ہوں آپ کو کاپی کَرنہٕ کی کوٗشِش کَرتا ہوں تہٕ یوٗتاہ کاپی کَرَکھ یوٗتاہ تٔتھِس نبی سٕنٛز اِتباع کَرَکھ اللہ تعالیٰ ہَس گژھکھ تیوٗتاہ محبوٗب گژھکھ نہ اب اللہ کے محبوب کو محبیب رکھ رہے ہیں تو اللہ تو یہِ چھُنا فرام فسٹ اینڈ سیکنڈ وی گیٹ میتھمیٹِکل اِکویشن وی لو محمد صلی اللہ علیہ وسلم اللہ لوز محمد صلی اللہ علیہ وسلم چھِ اِکویشن فسٹ اینڈ سیکنڈ فرام فسٹ اینڈ سیکنڈ وی گیٹ اللہ لوز اس انشاء اللہ چھُنا فرام فسٹ اینڈ یہِ چھُ میتھمیٹِکل اِکویشن سِمپٕل اگر أسۍ تھاوون ٹوٹھ نبی محبوٗب اللہ تعالیٰ چھُ ٹوٹھ نبی محبوٗب سُہ بیٚیہِ نَنیو اللہ تعالیٰ چھِ أسۍ محبوٗب مگر تَتہِ حظ چھِ اِتباع اِطاعت نہٕ اِطاعت تو کَرنی کٔرِتھ تَتھ چَلہِ نہٕ اگر آپ زکات نہیں دیں گے آپ سے زبردستی لیں گے کانٛہہ کَرِ یہِ آسہِ کٲم تٔمِس وَسان ہَنٹَر اگر اَن میریٖڈ آسہِ میریٖڈ آسہِ سُہ گژھِ قتل ژوٗر کَرِ اَتھ چھِ ژھٹہٕ چھُنا تَتہِ حظ چَلہِ اَسہِ نہٕ سۄ چھِ اِطاعت بہرحال یہِ اوس مُختصرَن کَتھ ییٚمۍ ییٚتٮ۪تھ چھُ وۄنۍ سۄ گٔے اِتباع تہٕ اِطاعت گٔے کَتھ لازِم جہاں حُکُم دیتا ہے اور روزٕ تھٲیِو ہٲ زکات دِیِو ہاں حج کٔرِو سُہ گٔے اِطاعت وہ لازمَن کَرنہِ ییٚتٮ۪تھ چھُ سۄے اِطاعتٕچ کَتھ کَران یعنی میون نبی صلی اللہ علیہ وسلم چھُ حُکُم دِوان بِلا چوٗنٛچ چرا تہٕ اللہ تعالیٰ چھُ حُکُم کَران بِلا کِسی کوسچنِنٛگ کہِ آپ اُس پے عمل کَر رہے یُس یہِ کَرِ یُس تہِ کَرِ بِلا کانٛہہ کوسچن کَرِ نہٕ دِلَس منٛز آسٮ۪س چاہے دِلَس پٮ۪ٹھ کوٗتاہ شاک تہِ کیٛازِ گُزرٮ۪س نہٕ بہٕ دَپہٕ نہٕ یہِ کہِ تٔمِس کیٛازِ شرحِ صدر گژھان او خوشی خوشی کَرِ سُہ پَتہٕ کیٛاہ کَرِ سُہ خوشی خوشی رۄپیہِ لَچھ نہ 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 اُس کے دِل پے شاک بھی گُزرے گا تٔمِس گژھِ صُبحَس مُشکِل تہِ وۄتھُن نٮ۪مازِ مگر سُہ مُشکِل کے باوجوٗد سُہ چھُ وۄتھان تٔمِس چھُ دِل دَپان کُنجوٗسی ہیٚچھناوان مگر سُہ چھُ دِلَس سۭتۍ فایٹ کَران أنٛدرِمِس شیطانَس سۭتۍ تَمہِ پَتہٕ چھُ اللہ تعالیٰ سٕنٛز وَتہِ منٛز خرٕچ کَران وۄنۍ ہوگا مگر یہِ چھُ تٔمِس کَرُن اگر یہِ اِطاعت کٔر تٔمۍ رۄبہِ پاک سٕنٛز تہٕ ٹٲٹھِس نبی سُنٛد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرماوان تیٚلہِ کَمَن سۭتۍ ٲسِو تُہۍ اے صوبان فِکِر نہ کینٛہہ ژٕ ہا آسَکھ تَتہِ نبِیَن سۭتۍ صدیٖقَن سۭتۍ صالحیٖنَن سۭتۍ حسُنا اولائک رفیٖقا کیٛاہ تَمہِ پَتہٕ پَتہٕ کیٛاہ آسِوٕ تۄہہِ رفیٖق اعلیٰ رۄبہِ پاک او ہو ہو کیٛاہ ہی خوٗبصوٗرت رفیٖق تُمارا ہوگا اللہ اکبر یارب اچھا ییٚتٮ۪تھ چھِ اَکھ کَتھ اَسہِ یاد تھاوٕنۍ یوٚتَتھ تام یَتھ منٛز آو ییٚمہِ برٛونٛہِم آیات چھِ تَتھ چھُ اللہ تعالیٰ نہ فرماوان یِم ہَسا یِتھ کٔنۍ کامہِ کَران یِم یِتھ کٔنۍ کامہِ کَران آیت نمبر وَنے چھُنہٕ بہٕ بوزُن یِوان سَتھ ٲٹھ تَتھ منٛز چھُ اللہ تعالیٰ فرماوان وَعِزَ لَآتَیْنَاہُمْ مِن لَدُنَّا أَجْرًا عَظِیمًا اگر تِمو یِتھ کٔنۍ کوٚر أسۍ دِمو تِمَن پنٛنہِ طرفہٕ اَجرِ عظیٖم عظیٖم مٔزوٗرۍ عظیٖم مٔزوٗرۍ
مگر یہ تک فرماون اللہ تعالی فاولائک مع الذین انعم الله من النبیین والصدیقین والشهداء والصالحین یمن سونس اتی من رازی فرماون یا سچ لا محالہ اک چیز کہ گورنتی اللہ تعالی فرماون چھ دیٹ از لوویسٹ اولویز یتن پت فائنلی فرماون چھ سو چھ ہمیش افضل تہ ہائیسٹ رینک یوں آسا گورن چھ اللہ تعالی کمی فرماون ہمیش یا قران میں دیکھے ونے چھ کمی فرماون یو سیکنڈ ٹائم پت اجرچ کت کران چھ سو چھ ہمیش آسان ہائیسٹ دین دی پریویس یوس سیکنڈ اجر چھ آسان سو چھ آسان تاو کن تم فرماون یوس اجر عظیم چھ دین عام کس مسلمان اس کیا وہ الگ بات ہے مگر یہ معیت یہ صحبت دس از مچ ہائر دین سو اجر عظیم کھتش تھوت یا رب ہا بہرحال فرماون مگر اکھ چیز چھ فرماون علماء یہ ہسا چھ مگر خاص خیال تھاون کہ یہ چھ سمجھن کہ حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ تو ٹوٹ نبی صلی اللہ علیہ وسلم آسن اکسی درجس پٹ یہ محال ہے یہ چھ محال یہ محال ہے آج چھو امام رازی بڑھ پانا تم چھو فلسفیانہ انداز اللہ تعالیٰ کرنے درجہ بلند تم چھو بڑھ سال انداز اس میں بازہ کا سمکھاون تو کچھ سمجھاون کچھ یہ چھو البت سو آسن سو ٹینگل گسن چونکہ ان میں فلسفہ اس پرمت سو تم چھو مشکل گسن پرمت امام رازی فرماون یہ لیسا تم چھے اکیس دیمی جائے فرماوان وجود آتا انچہ ترک قسم وجود وجود اک وجود گو یو زن یتاثر ولا یو اثر یو اثر سو شو اثر راتان مگر تراوان نا سو شو اثر قبول کران مگر تراوان نا کیا بیا گو یو اثر ولا یتاثر سو شو اثر تراوان مگر اثر شن راتان کیا تریم گو تارتن یو اثر تارتن یتا اثر کن بھی چھو سو اثر تراوان کن بھی چھو سو اثر اٹھا یو سسائی صرف اثر قبول چھو کران تراوان چھو نکہ سگو سون جسد خاکی یہ چھو نا زمین مزامت یہ چھو دپان حال میں مزید امیز دیو آک بیلڈنگ دب بی آک امیز دیو آک کرو دب بی آک یہ بھی چھو نا یادہ ایمان کیا یہ چھو دپان حال یہ چھو لگی تیت یہ چھو یعنی یہ چھو صرف یہ چھو ٹینشن تی قبول کران یہ چھو فکر تی قبول کران یہ چھو سوری رٹان تمام چھو خوشی تی غم تی سوری مگر دیمی پر چھو ہکان اثر ترویت دیمی وجودن پر یوس ہو وجود چھو یوزن صرف اثر تراوان چھو اثر رٹان چھو سو گو وجود ذاتی باری تعالی اللہ تعالی سے کیا کان اثر انداز گزیت نو چھو پیور دیمی پر اثر تراوان اثر نے قبول کران یوس ترویم چھو صرف تارت کنی ویز اثر تراوان کنی ویز اثر رٹان سو گو سون روحنی جسم سون روحنی جسم سون روح یعنی سون روح چھو آسان اتی تم فرمان پتہ یلی سون روح اٹیچ روزی سنی سا جسدی خاکی سیت سو روزی تم وقت اثر رٹن وول سون روح تی گشی مکر سون روح تی لگی روپین پتہ سون روح تی لگی دنیا اس پتہ مگر یلی سون روح اللہ تعالی حسیت روزی کنیت یہ کیا روزی تیلی یہ روزی یو اثر ولا یتا اثر یہ روزی تم وقت اثر تراون ولی نا رائٹ نا اثر کین علا بذکر اللہ تطمئن القلوب تتی امام رازی فرمان یہ چکات یہی ہے فلسفہ کہ اللہ تعالیٰ کو کی یاد میں ہی دل اطمینان پاتے ہیں کیا اس کی تم چھ روزان کنیکٹ ذاتی باری تعالیٰ سے تمن چھ روزان سو زن معرفت ربانی ایک شعا یعنی زت معرفت ربانی ایک زت چھ تیتیس دلس پر روزان تو تم زت چھ تھوان تم سنیس دلس مطمئن اطمینان سو چھن ہلان دلان کیا البتہ اگر سو یاد جسدی خاکی سی روزنا تم چھ روزان ٹینشن پھڑ پھڑ آتا ہے یہ امام رازی یاد جائے فرمان رحمہ اللہ کہ اگر معیت مز روزو نیکو کارن ہز یت یہ چھو اک روحنی رشت اگر ایک شخص اگر چسو ناکس روح چھپان ناکس روح گناہگار روح سوین پوٹ ناکس روح سو سرود کامل روحن سویت تمن سیت سمول تم رشتہ تمن سیت جور تم رشتہ ان کے ساتھ رشتہ قائم رکھا اس کے صحابہ تو مثال کے طور پر ٹیچس نبی صلی اللہ علیہ وسلم یہ رشتہ شتوت یہ چھنی یت دنیا ہستان کی یہ رشتہ آخرت میں بھی آگے بڑھتا ہے جو روحنی روحنی رشتہ چھنے یہ گستی یتی ختم کیا یہ چھو آگے بڑھتا ہے پت فرماوان یہ مسئلہ چھ مثال ہسا چھے اتکہ نہیں سمجھنی یہ مشہ دمائی ہسا اس میں خیال واللہ اعلم تم چھ فرمان یہ وقت میں خیال واللہ اعلم کہ یہ سچ پچھ یہ یمن روان اس مثال تس زانچ تم ان اخکس ایک دوسرے کے سامنے بیٹھے آئینے یمن پٹ یمس شاسن یورو کی
Ruhi kamil şu asan, işte çamkan asan. Emis parçı celali Rabbani hiç asan peman zıtsı. Emis parçı marifeti Rabbani hiç zıtsı peman. Şu anda bütken. Yeli peçte zıtsı peyan, tim kod kasa reflekt. Yem kasa ne brokun reflekt. Jo uz yum humisi zıtsı, yum zıtsı çi humisi zıtsı almaz. El karan. Ye şu ayen, uski şu ahu ko bırahtı. Ya Rab. Tı tamisi kya çu kasan, ye şu yezi maiyyet mazivan, ye inki level par ata to hai, magar ye niz darjas maşunu rozan, تم چھ دیوان مثال یہ ہسا چھ کہ وہاں سب حجاب اٹھتے سب حجاب اٹھتے تو یہ ہسا چھ تو تھی تسی کتھا کہ یہ ایزی گسان ایم سوبانس گسی ایزی پیٹس نبی اس کانٹیکٹ کرن صلی اللہ علیہ وسلم ایم شون تھنڈ ٹوٹ نبی کے صلی اللہ علیہ وسلم ایم شی پتہ ٹوٹ نبی کچھ اس کا جب من کیا یہ گیا میرے نبی کے پاس ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کا جب من کیا وہ میرے نبی کے پاس گیا تم چھ ٹوٹ نبی سان صلی اللہ علیہ وسلم تم چھ ویزا ضرورت تھا تم چھ پاسپورٹ ضرورت کیا کیونکہ سب حجاب اٹھ گئے ہیں تمن چھ یوتا ہو بھی شدید یا دل اسمس کہ ان کے دل آپس میں ملے ہیں تمن چھ روحانی کنیکشن یوت کہ تم تش تک کنیکٹ آکھ کے سیت سو کنیکشن رلائی تمن پان اسی تج تو تج اگر چھ تم درجس مس الگ الگ آسا ٹوٹ نے بھی ایسے اعلی درجاتن پٹ تانی کام آس پتہ ابو بکر صدیق تانی کام آس پتہ بیا تانی کام آس پتہ بیا تانی کام آس پتہ صوبان چھ پنی امت چ کتھ کران باقی تری تو انبیاء وغیرہ تین زن امت بسمان امت چ کتھ کران اچھا وہ یہ تو ہوگا مگر سو بان کتھ کن وہاں کہتے وہ سو ٹیٹس نبی سنس درجہ صلی اللہ علیہ وسلم نہ نہیں مگر تم ہیکن اکھ کس کانٹیکٹ کرت تم چھ یت صورت اسمس کہ وہ جب بھی چاہے ایک دوسرے کو ملیں گے جب بھی چاہے ایک دوسرے کو دستک دے سکتے ہیں اس کن حضرت معاذ بھی جبل فرمان رضی اللہ تعالی یا معاذ واللہ انی لا احبک تو اٹھنے بھی اثر اٹان دے اے معاذ قسم چھم خدائی سند لازمان چھم تسید محبت بے شک چھم تسید محبت المرء مع من احبہ فرمانا تیٹی میں سوزم اک شک چھو تم نیسی تیمان تاتی تلن یہ میسی تیمان محبت آئیس من چھو توٹی بھی پانے اظہار محبت کران این مطلب کیا گو حضرت معاذ کے میسی تیسی تیٹس نے بھی اسید سوزم مگر درجہ ایسے سیم نو یہ شو یوتی جلائلی یہ روحی کنیکشن کہ اگر چھ درجہ سیم نہیں ہوں گا مگر تم آسن آکھا کس کانٹیکٹ ہے گا ایزیلی کرت جب بھی چاہے ایک دوسرے کے پاس آئیں گے اور آئی ایک دوسرے جیسے آئینہ سامنے بیٹھا ہے اتکن چھ آکے کسی مکالمہ کرام بچ کے پر درائی پانیس پانیس درجس میں واپس آیا رکھ رہا ہوں تو درائی تو یہ چھ آکھ خاص خیال تھا ہوں نہ تا آسان ایم سیم کیا اچھا پچھ چھ اللہ تعالیٰ یہ تت فرما ون سور کیٹیگری یہ من متیع تت فرما بردارا نیز یہ زن اطاعت کرن ملے سن یہ پیم چون کیٹیگری نمس من النبیین ونبی ہائیسٹ کارڈر نبی گو یمس پہ اللہ تعالیٰ کیا اس کران وہی نازل پک وی سری یمس پہ وہی نازل اس کران تو نبوت دروازہ بند خاتم النبیین صلی اللہ علیہ وسلم کہاں یہ تن خبر کس افلاطون تھی افلاطون یہ کہتے تھے دیتن یہ میں نبی سے صاف کہ صلی اللہ علیہ وسلم لا نبی بعدی میرے بعد کوئی نبی نہیں ہے اے علی کیا ژے چھو نہیں پسند کہ چون منزلت آسی مے سۭتۍ سوے یہ زن ہارون علیہ السلام سے کمس سۭتۍ موسی علیہ السلام الا لا نبی آبادی سوائے کہ میں پچھو نہ کہیں نبی تو چھو میں تتھائی کہیں یہ کہیں موسیٰ علیہ السلام اسوس حارون علیہ السلام اسسٹنٹ مددگار ولی تو چھو میں تتھائی کہیں مگر لا نبی آبادی میں پتہ چھو نہ کہیں تن نبی بہرحال یہ چھو نبی چھو آلہ تم پتہ کام آئی صدیقین صدیق صدیق چھو دپان حضرت یوزن وہو اسم لمن عادتہو الصدق صدیق چھ تمس دپان یہ تمس ناو پیوان یمس زن عادت ہے پوز دپن ہمیش پت فرما ومن غلب علی عادتی فعل اذا وصف بذلک الفعل قیل فیه فعیل یمس ون عادتی آس پوز دپن پت آسن تمس تمہیں عادتی کی اعتبار بلاوان تمس چھن پت اسم دیوان کے بلکہ تمس فعیل کس ناوس پر پکاران یعنی صادق بلاوان تمس کیا پز یور تمس بلاوان صدیق یعنی ہر ٹائم پوز ونن وول یہ ہمیشہ اس کی خصلت ہے فطرت ہے یہ سچ بولتا ہے تو اچھا اس کی سکیر شریب خمیر چھ دپان و صدق صفت کریم فاضل من صفات المؤمنین یہ چھ اک تھائی دے پایو کا با یزت صفت مؤمنین ہند کہ تم آسن پزیر تم آسن صدیق وقفا بالصدق فضیلہ ان الایمان لیس الا التصدیق کافی چھ یہ صدقچ پزیور آسنچ امیچ فضیلت ماننے خطر چھو کافی یہ کہ ایمانک مطلب کیا چھو اصلی تصدیق و تصدیقم بالقلب اصل ایمان آپ کے دل میں ہے
آپ زبان سے کچھ کہے کیا پتا ہے, منافق بھی ہو سکتا ہے, مگر اصل ایمان چھو تصدیق چھا پت فرماوان. اچھا وقف الکذب مذمتا ان الکفر لیس الا تکذیب, تو اس کو اب جس جھوٹے پن کو مذمت کرنے کے لیے کافی ہے کہ یہ کمچ یہ کفر, ان الکفر لیس الا تکذیب, کہ کفر چھ کیا مگر تکذیب, کفر کا دپن جھٹلانا نا, کفر ہوا جھٹلانا, یعنی کفر کفر کو بیول چھ اپوز تو ایمان کو بیول چھ صدق پوز زور تصدیق کر. بہرحال ات فرماوان پت فرماوان امام رازی یعنی سمجھ سا اذا عرفت هذا یعنی من سا یہ سمجھ آئی تم چھ اتھے کنی یہ تمہن وچھو طریق اللہ تعالیٰ یہ تمہن پوائنٹ سمجھان پت چھ تم لکھان یہ یہ تمہن عادت ہمیش یعنی زن ڈفکلٹ چیز آس اذا عرفت هذا فنقول وانی اگر سا یہ سمجھ آئی وانی بوز میں کات یہ طریق اگر اب آپ کو یہ سمجھ آئے اب میری بات سنو پت چھ تم فرماوان بہرحال یہ سا چھ صدیق گو سو صدیق سو ان کل ما صدق بکل دین لا یخالجہ فی شک, صدیق سو یس زن دین کس ہر اکس چیز تصدیق کران چھ بنا کسی تردد تو شک و شبہ کے, تمہ چھ اخ رس تہ شک وتان دینس مز. ابو بکر صدیق صاحب رضی اللہ تعالیٰ غالباً ابو جہل چون دوس چھ یس دپان بہ سا آسمان سفر کرت, ابو بکر صدیق کیا فرمان اگر ٹھ دپان ٹھ اپز دپان اگر میون دوس چھ دپان بہ تم سز تصدیق کرانی تمہ چھ ڈیلی ون بھائی امس دپان صدیق, یعنی اخ رس تہ تردد گسان دینک احکامات ماننس دین چی کت ماننس کوئی سوال نہیں کا سوچ وچار نہیں تلا بہ سوچا ات پہ بہ کرا ات پہ غور فکر نو نتھنگ وداؤٹ اینی سیکنڈ تھاٹ امس دپان صدیق والذین آمنوا باللہ ورسولہ اولئک هم الصدیقون, یہ ایمان والے نس ٹاپ خصلت ٹاپ خصلت یم زن ایمان آسن تھوان کہ تم چھ آسان صدیق کہ تمن یہ تہ شریعت دبی تمن دیتی اللہ تعالیٰ توت نبی دبی صلی اللہ علیہ وسلم تم چھ بلا چون چارا اقرار کران اس حض چاہے ہماری عقل کو سمجھ آئے یا نہ آئے, ہمارا دل مانے یا نہ مانے, یہ حقیقت ہے ہم تصدیق کرتے ہیں یہ گو صدیق. تو اچھ فرماوان توائی کہ یہ ہسا چھ اجماعی امت وان کاری کان یمش بکول امام رازی فرماوان اگر کان اگر کس پروردگارن کات ستمبر سن تمس کیا کرو ونکس آفتاب مثال کے طور پر کان زن دپی چھن کہین اس کیا کرو تمس کریو سا کیا آسمان تہ کھسو کریو کیا, اس کو ایسے آدمیوں کو ترک کرنا چاہیے ایک طرف اگنور چھوڑ دو تعاون کندرن سے حقیقت چھ یہ آفتاب چھ اجماع چھ یت کتھ پہ کہ حضرت ابو بکر صدیق تمن چھ اس پوز پہ صدیق دپان ان کا لقب ہے صدیق اس پر اجماع من تعلق سو گئی الگ کت ابو بکر صدیق حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ من ابھی قحافہ تمہیں دتنا ٹیٹ تمہیں سوسن اور سب مسلمان مانتے ہیں ان کو صدیق کیا اس کی اخ کت تشن یوس تمو تر صدیق کے مش بے دپان اخ کت بکر زتر کت بس اس کرو کمپلیٹ صدیق چھ تم است دپان یوس زن اسبق یعنی بڑ سبقت اس دینس مز نیوان ایمانس مز سوری ایمانس مز اس سبقت نیوان تو دیمن خطر اس مثال بنان دیمن خطر اس ابو بکر صدیق سے مثال نی رضی اللہ تعالی عنہ سابقن بالخیرات فی الخیرات وہ سب کا توس نمان دینس بس دی بنیو قدوہ قدوہ یعنی مثال دی من خطر قال انن ایمان دی متری می دونن کس عثمانی گنی ابو عبد الرحمن ابن عف عوف یزیب سعد ابن ابی وقاص عثمان ابن مضعون تھٹ تھٹ بڑی بڑی صحابی یعنی نکدم ان کے لئے قدوہ بن گیا جب انہوں نے دیکھا ابو بکر صدیق کرم ہونا اس کے اعتراض انہوں نے بھی مانا یہ اس اچھا وان دپکا تیلی اون حضرت علی رضی اللہ تعالی عنہ گنی تھی ایمان ابو بکر صدیق سے سو کیا زنت صدیق پھر سوچ چھ یہ شو اکت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بنو قد وقت مثال تے دیمن خطر حضرت علی بنو وا کہن یہ شن خدا رشن تمن تحقیر کہ ماذا اللہ کھا کم بدہ نہیں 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 حضرت علی اس بچے ونی اس نا اس وقت نہیں ہوا انہوں نے تو کسی پر اثر نہیں ڈالا دیم کت تم ٹھس نبی سند محبوب رشتہ دار ابو بکر صدیق اس نے کہ ابو بکر صدیق سن مانو چھ اک ویلیو تھا مان گھر مان تھی ات کیا نا کت اچھا بی دیم کت ابو بکر صدیق چھ گوڑ پٹھے جہاد کورمت کتنا لڑے ہے کوتا چھ مال تمو خرچ کورمت اپنی پوری پونجی خرچ کیا ہے میرے نبی پر صلی اللہ علیہ وسلم حضرت علی کیا کر جنگ احدس مز دیتم شرکت جنگ بدرس مز دیتم شرکت باقی جنگن مز مگر یس کورا تمو ات کن نو سٹارٹ پٹھ مسجد نبوی مز نماز پران
خراب ہو گئی خبر کی تھی اس کا ثواب کس کو ملتا ہے ابو بکر صدیق اس نبی صلی اللہ علیہ وسلم پوچھے صلی اللہ علیہ وسلم زمین انس ابو بکر اے ابو حسن یا رب من سن سنتا حسنتا فله اجرها واجر من عمل بها الى يوم القيامه تو ایک نبی فرمایا صلی اللہ علیہ وسلم یوزن نیک عملی شروعات کرے تم چھ تم نیکی ہوں ثواب ملان بیت تم سن نیکی ہوں یوزن تک عمل کرے تا قائم قیامت وان چھ سیدی نماز پران ثواب کی بسوت حضرت ابو بکر صدیق اس وان چھ تھود ابو بکر صدیق نے چلو من دپیت کہ عمر فاروق ابو بکر صدیق زیادہ جہاد کیم کر میرے ابو بکر نے وہ صدیق ہے شہید نہیں وہ صدیق ہے ہر کنی چیز اس مز اسلام کس بروہ بروہ ہر کنی چیز اچھ اسلام اچھ تصدیق کران بلا چون وچارا نو سیکنڈ تھاٹ یہ تھی میں نبی نے فرمو قرن صلی اللہ علیہ وسلم اچھا دیم کت نبی یہ پت کیا فرمو اللہ تعالیٰ صدیق صدیقین اچھو منز کری کہاں واسطہ چھن ات فرمان علماء یعنی یہ حسا چھو یہ کہ اگر آپ صدیق ہے اگر حسا چھے پروموشن گسی سبنی وک نبی اگر سے نبی چھک اگر سے ڈیموشن گسی سو چھک تل صدیق کیاز کی ان بیٹوین چھو نا کہن تی فرماوان امام قرطبی رحمہ اللہ یہ تھا سا چھو ثابت گسان کہ ان ابو بکر صدیق ہے پر اجماع اس کی وہ صدیق ہے ان کی خلافت پہ اجماع ہے ان کی خلافت کا ثبوت ہے دلیل ہے کیاز کی نبیان پت کس ایمان صدیق پیٹس نبیس پت کس اصل صدیق ابو بکر صدیق خلافت کے مشہور بھی تم سے یا رب تم فرماوان ابو بکر صدیق ٹوٹ نبی اس نبی شپائی صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق اس صدیق عمر فاروق عثمان تے علی مرتضی رضی اللہ عنہ مجمع یم چتران میں شہید یم چتران میں شہید باقی آمت الصحابہ اس تیمن صالحین المس تیمن صالحین المس اچھا ابو بکر صدیق سن دراویت یعنی نبی اس صدیق اس درمیان چھنے کہیں تی واسطہ ڈائریکٹ اب صدیق ہے یو کین بی پروموٹڈ ٹو نبی اگر نبی ویسے شدہ پانچ میں جی اکلی دلیل یہ جو فلسفہ ڈیموڈ گئی سوچے کہ صدیق ہی بنے ڈائریکٹ کیا اس کے تمس صدیق اس درمیان چھنے کہ توائی حضرت علیہ الصلوۃ والسلام حضرت ٹیٹس یہ حضرت ابو بکر صدیق او ٹیٹس نبی اس لری ساون تے یا رب کیا اس کے سو صدیق تم سن درجی شو نبی ان پتہ یا رب اللہ اکبر پتہ وشتو وشہدا شهداء كم من دفان شهيد شو اسزان واذا عرفت هذا فنقول بي فرمان بط قاتا شيت كني كي يودتان شي شهاده والكلام في الشهداء قد مر اچھا يم فرمان شهيد ايش امام رازي سز قات ايش تھوڑا ڈیفرنٹ ما باس توي تھوڑا ڈیفرنٹ عام شي چس تم زبان زن جنگ جنگ اسمس قات لگس چھو کوئی فرمان دات امام رازي چھ بالکل یہ الگ تھا دپان شو ران گسا انسان يم فرمان یوتہ تہ شہادت تعلق چھ ولا باس بان النعیم البعض فنقول لا يجوز ان تكون الشهاده مفسره بكون الانسان مقتول الكافر یہ چھنہ جائز کہ ایس دپو شہادت اس شہید دپو اس تمس یوز ان مقتول کافر اس کافر سن اتموت اس کو اسی کو ہم صرف شہادت بولے اسی کو ہم صرف شہادت بولے تنا سا چھنہ ون بوجو سات کیا چھ وجہ تم چھ وجہ یہ بیان کران کہ اگر اکھ انسان زن صحابی اس دپان یا اللہ اللہ مرزقنا الشہادہ اگر تم سو شہادت منگان اس کہ میں مار کافر سن ات یہ چیز رائے میں مار کافر سن ات تیل چھ تم اللہ تعالی اس منگان اکہ تم چیز اکھ سو چیز یو زن بیسیکلی کفر چھ قتل وقتال المؤمن کفر چھ نا مومن قتل کرن چھ کفر یعنی یم چھ اللہ تعالی اس اس منگان میں خدا ہے بگوسے کافر سن ات مارن کافر کریں کفر کر دے دو مجھے جو کفر مانگان تو یہ جائز ہے اس امام راضی فرمان اللہ سے کفر مانگنا جائز ہے نو تم چھو شہادت چیز کتھ کران یہ تو انسان شہید اس سے شہادت کو مطلب چھو استقامت ہاو کس تس پٹ روزن ڈٹت کس پہ ڈٹت روزن یہ اس صحابہ مانگان دعا کہ یا اللہ اس تیزی کس تس پٹ عدل و انصاف اس پہ ڈٹت یعنی اور اس تن خبر کتا طوفان تے ہم یہاں ڈٹے رہیں گے پتہ گستن تحت میں سن جانی اس میں ہماری جان ہی کیوں نہ چلی جائے توہی اس شہید شہید دپان کیاز کہ سوس ڈٹت روزان سوس کفر و اسلام اس درمیان حائل روزان میں نہیں مانوں گا آپ کا کفر میں آپ کا باطل نظام چلنے نہیں دوں گا پتہ اگر سو تحت میں سو شہید ہو گیا نہ چھٹی لٹنگی فرمو سو گریک یوزن گرک گر کے آپ کے ساتھ وہ بھی شہید ہے یوزن بیکیا یوزن کنی تاؤن سیت ماری وہ بھی شہید ہے تلیت سنی بھی قتل کے وہ تو قتل ہی ہو وہ کیا ہے
یچھ یی وچھن یوس تہ ڈٹت روز کونی پٹ یا عمل پٹ اللہ تعالی سٹیٹس نبی سز اطاعت اس پٹ روز شہادت اس پٹ روز ڈٹت پھر وہ اگر اس پہ مارا بھی اس کو شہید بولیں گے تم چھن درج واریہ تھوت اچھا پتہ چھ مختصر من گژھ من زیادہ پتہ چھ صالحین یہ چھ چوری من نبی تہ گئی صدیق تہ گئی شہادت تہ گئی صالحین گئی عام یم زن صالح آسن یم زن وصالح هو الذی یکون صالحا فی اعتقادہ وفی عملہ صالح چھ تمس دپان یس زن نیکو کار آس پنس اعتقادس صاف آس پنس اعتقادس مز تہ پن یعنی کہ مے دل صاف نبر تھونے ریشی مے دل صاف نبر سے سودی سودی کاربار کرنا رشوت رٹان ہے سے کیوں گئے مے دل صاف دل کے صاف آس نہیں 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 اگر آپ کا دل صاف ہے لازمن دل آپ کا بادشاہ ہے تمیک اثر گھس چانن چانن یم رعایس پہ گھس پیون چانس ظاہرس پہ گھس پیون امیک اثرات گھن ظاہر گھن اگر نہیں ہوئے امیک مطلب چون یہ کلیم غلط اپوز کہ میون دل صاف تمہارا دل صاف نہیں ہے تیل چھ صالح صالح اگر آسک مطلب ہے کہ تمہارا دل بھی صاف ہونا چاہیے اور تمہاری عمل بھی چین عمل تہ گھن صاف تو چون اعتقاد تہ گھن دونوں صاف یل آن تیل یہ دپو صالح اچھا یہ لوئسٹ ڈگری چھ بحسنا اولئک رفیقا یہ حض آن یا رسول صلی اللہ علیہ وسلم صحاب تہ تہند صحاب تہ آن تہ ست دے کین سی یو دے کین ریچ یو دے کین تم میٹ یو پتہ گئی الگ الگ درجس من واپس مگر ایٹ لیسٹ تمہیں ایکسس یہ ثونونی اکس ایکسس ہاں تو کیا چھت ناؤ وحسنا اولئک رفیقا تم بغیر اللہ تعالیٰ رفیق اعلیٰ یارب رفیق اعلیٰ کیا ہی اچھا اور خوب رفیق ہوگا اللہ اکبر بہرحال یہ اتنا وچن شہید متعلق کیا ہی دپنے شہید چھ زندہ روزان شہید کنزیوم کران شہید دپنا اچھا اخ عالم یہ فرمان شہادت ہور کس ڈگری ہے صدیقیت صدیقیت ہوت کس نبوت یل نہ شہید سن باڈی گھس کنزیوم صدیق تو نبی کت گھت ہے سمجھ یل حکم حیات حیات برزخی صدیق گو نا تیل حیات صدیقس ہور چھ نبی تم چھ نا تیل حیات اگر تیٹ نبی حضرت موسیٰ وچھ قبری من نماز پران اس میں کیا اچمبے کی بات ہے یل شہید چھ زندہ ہاں یرزقون کیا آیت دس اللہ تعالیٰ کھانا چاہان مگر تہ سمجھ کھین یل سو گئی شہید سن کت صدیق سن کیا آس اللہ پتہ کیا کم سن نبی سن کین اٹ کمپرینڈ اٹ سو اچھا یہ فرمان ائمہ امام رازی وغیرہ اگر ہسا ون یھان واقعات ٹھس نبی سن معیت صلی اللہ علیہ وسلم یا بزرگن ہن معیت تیل کم سے کم اس صفات اپنا نبوت ہم اپن کی وی کین بی صدیق وی کین بی شہدا شہدا مز یا صالح اگر یم ترے کیٹیگری گئی اس ہیکو نبی سنس معیت ہیکو اس حاصل کرت وی کین سی اور پروفیٹ صلی اللہ علیہ وسلم ان جنہ اسی گست تیلی حضرت صوبان ان پر ٹینشن یا اللہ خدا یا بشت دماغ اللہ بس حیران تیلی پائیک شیتم تم چھ دپان جنت جنت ہے اس کیا یار جنت ملے اس مگر اس فرمائی یار سم اس ہکو تے وچھت یا یہ گام جنت چھ گام میں مے چھ گام کی کہنے سی یو ار ناٹ یہ چھ اس اگر واقعتا محبت چھ نبی صلی اللہ علیہ وسلم ہم کو خوب اطاعت کرنی چاہیے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم تم بغیر اتباع نبی صلی اللہ علیہ وسلم مسلینیس کام تاکہ اس تھائی اللہ تعالی چاہے اس پت صدیق بنوا ہائس ڈگری سانے اعتبار نبوت پتہ یا شہدان مز گھس شامل اس روزو ڈٹت دینس پہ اس روزو دین دفاع کران شہید تم سی دن دین دفاع کرے آیا سو پن دعوت و تبلیغ سیت کرے یا سو تلوار سیت کرے اکھ ڈگری چھنا سو تہ واتان پہ دعوت و تبلیغ نہیں ہوا تلوار سے کرنا توے چھ اچھا بیس دپان شہید تمس تس زن دین چھ قبول کران مگر بلا چون چران کی سو چھ سوال کران تمس بیان بازی کرن اس کو تمس دن تمس یہ کیا چھ نام تمس یور تھی مگر تمس دلیل وہ دلیل اس کو دینی ہے ظاہر ہے وہ آپ سے بھی مانگے گا سو دینس دلیل منگان عمر فاروق رضی اللہ تعالیٰ انہوں سو دی ایمان سوچو نہیں لایا انہوں نے قرآن پاک پوزن یہ تس کالا سے قرآن پاکن عمر فاروق جذب کر پانس کو اٹریکٹ کرن عمر فاروق انہوں نے ایمان رضی اللہ تعالیٰ نا وہ شہید ہے تمہیں سوچنا کیا کرن تمس بیان بازی کرن تمس دفاع کرن پنس زبان ست پنس تلوار ست سو تمس گھا آن کیا تمس گھا پانس سے ہتھیار آن کمچ دلال دلیل اس کے لیے وہ پوچھا یہ اخ فرق بین صدیق و شہید
ये देखते कुरान में से वकाना नबियन सिद्दीकन नबिया वकाना शहीदन नबी तैत कैसे ये जानो कि सोस मूसा अलैहि सलाम उस प्रसान सवाल ब्याह कोस प्रसान किन हां अरिनी अंजुर लाइक नहीं प्रश्न किन मूसा अलैहि सलाम को शहीद नबी मगर हुको सिद्दीक नबी कहता है समझ ये कैसे मजे नजर था उधर अल्लाह ताला फरमाओ पाते आखत यहां पर करो इख्तिताम अच्छा ये आ ये समझ के अगर चे तति डिग्री आसे हेर बोन मगर इस हक समझे ता आके किस अगर जिम त्र क्वालिटी आसन सिद्दीकियत शहीद या सालेह हम अपने नबी से मिल सकते हैं सल्लल्लाहु अलैहि वसल्लम क्या इसकी शुरू होनी जाने चाहिए मैं अर्ज कर ये शुरू नहीं करना ये दुनिया में इख्तिता ये उस दुनिया में भी रहता है ये शुरू नहीं क्या ये थी मेडिसिन से रोपी से जिस रोपी मौक लो नो उधर उधर भी चलता है दर पछ हजरत अल्लाह तआला फरमाते हैं जालिकल फदल मिन अल्लाह या शु अल्लाह तआला से नि तरफ फजल इना तो ये गस कु बुशुस शहीद बुशुस नबी थे बुशुस नबी bu şu siddik, bu şu şehit, bu şu salih, bu şu ne şu cantik, ala derece atıp, ne şu, ye meri kama, ye ney, ye fazıl he. Fazıl çi dapan, zayed az zorurat çiyiz milun. Aşağı muzur, dar, az kuda izman şahat rapi, şahat rapi şu misal, şahat rapi şu demsiz muzur. Mən usko 600 ne 700 de rao, ye hütün divan çüsta, soça, zayed, zayed az hak, zayed az hak, zayed az muavza, ta çi fazıl dapan. Ye Allah tala farma, ya şu nuhun fazıl. İşte bu tuz kalakarı ki cennet hoş lakarım. Kez ya şu İmam Razi ak point asıl işi o ki kat işte actually derse idi sasma kay dumut nar gelir. Aşağı Allah kalasın tizay niyamıtı. Ki iş agar timun tiz hak adayı lagana kardı. İş hakkını pür kırıt. La tuh suha. Tu cennet işin kati kamao ne iş? İş kapır kamao. Bishes aşağı Allah kalasın niyamıtı niz hak adayı kardı. Tam pat kesi additional çiğiz asun. Ta ki az kesi cennet. ایسے جن حق ادائی حقان کرت ایڈیشنل کتی کرو تے جنت کتی تب انشاء اللہ تعالی فرمو یا شو فضل نو ایشو سب تو پانی طرف دیوا اپ نے جہنم سے بچنا اپ کی ذمہ داری ہے میں نے کہا ہے شیطان ڈال پات کو جنت اس میں داخل کرو یہ اپ کا حق ایشو تو حق ایشو نو فضل ایشو تب انشاء علماء فرماون کہ اللہ تعالی اس پر اس نے حقیقتا واجب جنت بنا ان کے کیا وما خلقت الجن والانس الا لِيَا عَبُدُونَ تِم منعیس پانین باندھے گی گولام کرنے خطر تو گولام اس سے عجر دیمان پت پانون آگے اس کو کر رہا پڑتا تھا دیمان اس سے بلکہ اور ہے اس سے آوان تو اگر اللہ نے ہم کو اپنا گولام اپنا بندہ بنایا اسے اس نے عجر ضرورت کیا البت اگر گولام خلاف ارضی اس کرام پانیس آگے سے تیم اس سے آوان پانون آگے بدل ترامان اس سے کیا ہنٹر اس سے والا تیوہ چی فرمو علماء جہنم چو باسان اکل اکل چی تمہیں جہنم کے ساسو مگر جنت اس نے واپس پا کے ضرورت کیا مگر اللہ تعالی منو ذالک ذالک الفضل من اللہ یا شو ربی پاک سن فضل ربی پاک سن فضل وکفا باللہ علیما اللہ تعالی شو کیفی علم خطر تے مشن چا من زور کہ بکیا سی بڑ علم بڑ زاہد بڑ عابد اس کو خوب پتہ ہے اچھا حدیث ایک پر کرو کام کا اختتام ٹوٹ نی فرمان سن لائن یود کھلا احدکم الجنہ عمله تو ای مزہ سات اس سے حدیث تو ای مزہ کرنی کیسے تم سے عمل جنت اس میں داخل ژےٚ گژھی رَنہِ پَرِ نٮ۪ماز مےٚ پَرِ روزٕ مےٚ کٔرِ حج مےٚ کٔرِ عُمرہ بہٕ چھُس صدقات کَران خیرات کَران ژےٚ گٔے رایو مےٚ گوٚو جنت واجب نَے تُم مےٚ سے کسی کو اس کی عمل جنت مےٚ نہیں لے کے جائے گی مُستانۍ سرفراز صحابہ اوس عُمرِ فاروق تہٕ ابوٗ بکر صدیٖق اوسُن سوال کَران کیٚنٛہہ ییٚلہِ مُرتضیٰ کَرِہن عُثمان کَرِہن سوال رضی اللہ عنہ مجمعی مُستانۍ اوس نیٚبرِم تِم کیٖل وَلان تۄہہِ تہِ نہٕ حظ کِہیٖنۍ یار سُہ چھُ بَڑٕ خطرناک سوال بَڑٕ خطرناک اگر بریلوین منٛز پرٛژھو تِم دَگن اگر تِم تِم دَگَن نبی کے متعلق کیا سکتے لایان ٲسۍ ولان تُہۍ تہِ نہٕ کِہیٖنۍ ٹوٹ نہٕ فرام ولان الا ان یتغمدنی اللہ برحمت منہ وفضل بفضل منہ ورحمہ بہٕ تہِ نہٕ کِہیٖنۍ مےٚ بھی اپنے عمل کے بل بوتے پہ جنت میں نہ جاؤں گا الا یہ کہ اللہ تعالیٰ ولی مےٚ پنٛنہِ رحمت تہٕ فضل سۭتۍ او کما قال علیہ الصلوۃ والسلام بہٕ نہ گژھٕ نہٕ أسۍ کَتہِ تیٚلہِ اس کا دپا یہ چیتی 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 جانتا سوئے کہ یار محنت کرنی ہے جنت حاصل کرنے کے لئے اچھا بچوس کم سے کم آسا دمان آپ جہنم سے بچ کے دکھاؤ جنت ضرور ملے گی ذالک فضل من اللہ ذالک الفضل من اللہ تعالیٰ دیسو پانے ہی فضل جہنم سے بچ کے دکھاؤ معصیت سے دور رہو تو جو پانے اللہ تعالیٰ دی پانے پر فضل اگر ہمان ترین ڈگری انمز گئی آرام سن بات اب انشاءاللہ بے ویسے ہی اگر اس نیک کامی سے کران تاچھو اسن توفیق ربی پاک سن دی اگر سو یہ سرک آئی
Buna buna gir karan çıksın fazla temsil. Deyim kat. İzan ben tam da so ediyiz doktor. Eğitimi falan sorsan ak. Eki sediyiz as. Mitiş var ya. Ki tuaya şuna Allah talan tuaya hatta şiyet. Joint ditmiş. Jor. Har eki jor as parçu ak swadık. Tu sukus kifken kari utuy. Agar tu rız ka depi ve sadka banega. Tu yi vati vuşun ka taklif de çiz. Usko hatav sadka banega. Kansi vuşu. Yuşu khalan. Yani işte lift karan panun çiğiz kan canavar asmanı, yani sadka banega. Vay ne, eğer ne kahiyi hece kırıt, süperin sabah salatı daha zara kırıt, işte temsun sadık, işte karan, işte ak niyamet, işte niyameti işte kya kiriyo, kanan kya kiriyo, paknas kya kiriyo, mülis majizi niyamete kya kiriyo, bakın kahmi çan çan niyamet, ma kapat falan bir cennet, tabi inşallah tabi proye açık mı unfazım, dünyayı kendime claim kırıt, you cannot claim, this is what I am giving you out of gift. It's not a claim. Behral, Allah Teala temiz kunçu. Es khas ucu karan ki ya Allah. Es banav, es karse. Soal yu ben mazi. Es dapon. Şuhadat patı. Kâşu mislim, kâşu an siddiq. Çalo, aşçatım rantı itirayim. Mesani, aşçı tiyle kamzor. Magar ya Allah. Es sığın a'mal kar soal ya. Sığın a'tiqad kar soal ya Allah. Ta ki isti asa ma'iyyeti mazgırınca. Tehçiz Nebi Sini sallallahu aleyhi ve sellem. Ve akhiru da'vana. Ani elhamdülillahi rabbil alemin. Ve sallallahu teala ala khayri khalqi. Muhammedin ve ala alihi ve ashabihi ecma'in.